نمدی۔ من بلکیں زندگ نہ آں۔ سلام سنگتاں، شما چون ئے؟ بہ بکش ئے کہ من مرچی اسکول ءَ اتک نہ کو۔ اشی ءِ مستریں سبب ہما ٹائیفائیڈ ءِ تپ انت کہ منا لہتیں ماہ ساری گور جتگ اتی، بلے انگہ روگ ءِ نام ءَ نہ زانت۔ شمئے دوستانی کمک ءَ چہ کراچی ءَ من وتی من ءَ شریں علاجے کو، بلے زاناں اے تپ ءَ منا یا کہ منی شعر ءُ سوت دوست باں۔ کمے منا چہ گستا بہ، بلے لہتیں روچ ءَ پد پدا کئے۔ نی باریں اے تپ دانکہ زند ءِ کجام تک ءَ منا انچو دوست داریت ءُ منی ہمراہ بی۔ ءُ مرگ ہم دوائی نہ انت۔ بوت کنت کہ اے تپ منی مرگ ءِ شریعت ہم بہ بیت۔ منا انچو شک انت۔ چو کہ من میرو ءِ لڑ ءَ گنداں، بالگتر بورانی چراگ جاہ انت۔ من کہ اے کمرہ ءَ نپاد تچک کتگ ءُ وپتگاں، ادا گڑیال نیست۔ بلے منی موبائل منی کش ءَ ایر انت کہ من وہد وہد ءِ سرا ٹیم ءَ چاراں۔ مرچی گوش زاناں وہد ءَ وتا پاند کتہ، روگ ءِ وڑا نہ انت۔ منی کر ءُ کش ءِ سجہیں مردم پاد اتکگاں ءُ وتی کاراں شتگاں، بلے وہد گوش زاناں روگ ءَ نہ انت۔ نوکی سہب ءِ 8:45 انت۔ من موبائل چارت ءُ یک ناتوانیں بچکندگے جت۔ من زانت کہ نی انکل ءَ وتی زوراں گوں گھنٹی جتا ءُ مئے پارٹی نوکی چہ کلاس ءَ در کپتا ءُ اسمبلی ءَ روگا انت۔ من زانت کہ گپار ءُ انگل راہ ءَ پی ایس ایل ءِ میچانی پلیئر ءُ رنانی بابت ءَ گپ جنگ ءَ جوش آں۔ اگاں انچو گپ جنان بہ باں ءُ سراں چست مہ کناں، گڑا آ سیکشن ءِ روگ ءِ کسانیں گیٹ ءَ الم گوں یکے ءَ ڈیک وراں۔ پرچا آہانی ملگ تیزیں ملگاں ءُ ہیال راہ ءَ گیش پی ایس ایل ءَ انت۔ چو کہ کن ئے لازم ڈیک ورئے۔ پلاں، شما بلکیں پکر جنگ ءَ بئے کہ عرفان مرچاں پٹتہ ءُ چھٹی کنگ ءُ لوگ ءَ وپسگی عادت کتہ، بلے باور کن ئے کہ منا اے تپ نہ ایلیت۔ ما ہر کہ من نیمگے بترہاں، لوگ ہچ وش نہ انت۔ اے دیوال گوش زاناں منی ورگ ءَ پیداک۔ پدا اے وہد ءَ من مدام گوں طلال، احسان ءُ امیر حمزہ ءُ استاد گپار ءَ گوں نشتگ ءُ کندگ ءَ بوتگاں۔ نی منا اے ٹیم ءَ لوگ ءَ تانا کجا وش بی؟ مردم ذلیل ایں واللہ۔ بیماری ءُ کسا مگرا، مئے وڑیں نہ گنتر کہ ما گوں سنگتاں چو نزیک ایں ءُ مارا بے آہاں ساعتے وش نہ بی۔ ءُ منی دعا ہمشی کہ مئے گوں شمئے مہر دانکہ ہستیں ہمے وڑا توانا بہ بات۔ دگہ گپے اشی کہ مئے کلاس ایوک ءَ یک کلاسے نہ انت کہ اودا نودربر وتی کتابانی سبقاں دربراں ءُ دگہ اخلاقی خوبی آنی تہا کئیت، بلکیں مئے کلاس تہا زند ءِ ہر ہمک سبق ءِ ہر ہمک بہر ءِ تہا سوبمندی ءِ واستہ باز چیز من در برتہ۔ منی نزا منی کلاس فیلو ایوک ءَ منی ہم عمریں کلاس فیلو ایوک ءَ سنگت نیاں، بلکیں منی استاد ہم۔ من چہ وتی ٹیچرانی ہمراہی ءَ وتی سنگت ءَ چہ ہم باز چیز سکتہ۔ گپار۔ من گپار ءِ کشا نشتگاں۔ مرچی باریں گپار ءَ گوں کئے نشتہ۔ پدا مدام وتی موٹر سائیکل ءِ ڈرائیوری ءِ تعریف ءَ کن کہ پلان جاہ ءَ من چو پیت، پلان جاہ ءَ من رکشائی ءَ چو کٹ جا۔ پدا مدام برے گپار ءِ گوما دنیا ءِ گپ، برے راج ءِ گپ، برے بے سرپادیں سیاست۔ درستاں گوں ما عادت کتہ نی۔ گوں ہمے گپ ءَ منی چم پچ بیتاں، داں من کلینک ءِ تحت ءِ سرا ڈاکٹر ءِ انتظار ءَ وپتگ اتاں کہ ساعتے ءَ واب کپتگ اتاں۔ ساعتے ءَ پد ڈاکٹر اتک ءُ مئے دیم ءِ کمرہ ءَ دگہ بازیں مریض نشتگ اتاں ءُ ڈاکٹر ہمودا شت۔ پدا در نیاتک۔ ما داں دیراں ودار ءَ نشتیں۔ منی طبیعت گیشتر ہراب بیان ات۔ من ءَ لالا ءَ گوشت بریں لوگ ءَ، ڈاکٹر ءَ بئے۔ ما کش ءِ اسٹور ءَ چہ سردردی گولی یے، یک پیناڈولے ءُ دگہ یک انچیں گولی یے کہ ورگ بوارینی، پرچا کہ من ءَ ہمائیں کہ بیماری ءَ گپتہ، ورگ ہم من دل ءَ نہ زرتہ۔ ما انی موٹر سائیکل پشت ءَ سوار ایں، دیم پہ گس ءَ روگ ءَ ایں۔ منی چم بلے آستے آستے بند بوان اَنت۔ من ءَ ہمے گمان بوگ ءَ ایں کہ من بلکیں زندگ نہ آں۔ ہمے واستا من ساہت ءُ دمان وتی دست ءَ دماگ ءِ نیمگ ءَ کاراں، وتی ساہ ءَ چاراں۔ سنگتاں، من اے نمدی ءَ گوں ارشد ءَ وتی درکاست ءِ ہمراہی ءَ دیم دئیگ ءَ آں۔ درکاست ءَ ٹیچر ءَ بدئے ءُ نمدی ءَ شما بوان ئے۔ سلامت بات ئے مدام۔ شمئے ذہنی بیماریں سنگت عرفان وحید۔